ڳوٺ جو هي صبح جو منظر آ هي ادو اسان جو پنهنجو صبح جو ٽائيم پنهنجي پنهنجي مال جي لاء ميون تازا تازا ڪي ادا توهان کي ڇا ڇا آهي پنهنجو فصل؟ فصل لوسڻ آهي سائين. فصل ۾ لوسڻ آئي آ؟ ها لوسڻ گاهه آهي جيڪو مال کي کارائبو آهي. اڇا. ڌاڻا به پنهنجا آهن ماشاءالله. اڇا. ها ٽماٽا وغيره به پنهنجا ڪندا آهيون. اڇا. هي ڀر ۾ توهان جو ڇا آهي سائين؟ به ايندو آهي ۽ اکين جي جوت به وڌندي آهي. هي ڪم ڪندا آهيون جي. هاڻي شهر جو نه شهر ناهي جو هتي. ماشاءالله هي توهان جي توهان جي پنهنجي سڄي محنت توهان جي پنهنجي آ؟ ها. اڇا اڇا هي ادي وارا جيڪا گهمن ٿا. هي پنهنجا ڇوڪرا آهن. اڇا اڇا هاڻي هي توهان ڇا ڪندؤ ان کي اهو توهان ائين ئي مال کي ڏيندؤ يا ڪتر ڪنداسين مشين ۾. مشين ۾. ها هٿ واري مشين تي ڪتر. اڇا اڇا توهان کي مال ڪهڙو ڳائو مال آ ميو مال آ؟ ٻئي. اڇا اڇا ٻڪريون هي ٻڪرين جو کاڌو آ؟ ٻڪريون به کائي سگهن. اڇا اڇا ماشاءالله هي تمام توهان جي پنهنجي محنت آ توهان جي هي سائين جي ادي جي محنت آ سائين الله سائين هن کي پنهنجي برڪت ڏي هن ۾ پر سائين پاڻ به برڪت آ ماشاءالله تمام بهترين سهڻو منظر آ صبح جو ٽائيم پيارو منظر آ هي ادي وارا گڏ ڪرن ٿا سائين وارا سامهون ماشاءالله بهترين تمام سٺو.